از کم 9 لکھ لشکر علی اکبر دے سامنے اور شہزاد علی اکبر جڑیاں داد علی دے لہجے اس 9 لکھ نال گلاں کیتیاں اور جویں اجازت جنگ دی لئی اگر آکھو تے پڑھیے قصیدہ جی مسجود کلم آج ہے ایک بات پرانی مسجود کلم آج ہے ایک بات پرانی خطبہ علی اکبر کا محمد کی زبانی السلام بسم اللہ جناب بسم اللہ جناب بھائی بڑی مہربانی میں ویکھ رہا دور دور تو میرے مہربان عزادار دور دور تو بادشاہ دے ذکر تشریف فرمانے اور سارے میرے واسطے دعا کرن واسطے حاضر ہوئے میں سارے انہوں سلام کردہ حسین علیہ السلام دے ہر عزادار ہر اس شیعہ سنی بھائی انہوں سلام ہے جدے دل وچ محبت حسین قصیدہ میں شروع کر دیتا موضوع میرا شروع ہو گیا مسجود قلم آج ہے ایک بات پرانی خطبہ علی اکبر کا محمد کی مہربانی جی خطبہ علی اکبر کا محمد کی پہلے آکھے 10 محرم دی گل لے مصائب نے فضائل پڑھن لگا سرکاری علی اکبر بابے دے خیمے چاہے قدمت ہتھ رکھیا بابا میں نے اجازت دیو میں میدان جاواں شبیرہ دن اجازت دیواں تے کر سے کیا پیو دیاں پیراں تے سر رکھ کیا دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں ماتمی علی اکبر دے ذرا سر چھوے ہے تلوار بنا موت کا بازار سجا دوں ایتھے میں رک جانا رک میں اس وجہ تو جانا بھئی ایتھے خیرات اتنی ہے نا علی اکبر بادشاہ دی جتی دا صدقہ ایک تخیل ایسے تو سیازدار ہو ماتمی ہو تاڑا روز دا کام میں فضائل سننا مگر اے سطر تے ذرا ونڈ کرو انصاف کرو جتنی سطر وسیم بھائی جی سمجھ آوے میں دعا چاہی دیئے حسین فرما رہے ہیں اکبر لڑ خیمے دا ہٹا لکھان دی فوجے کر سے کیا پیو دے پاس سوے کے پیا دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں تلوار بنا موت کا بازار سجا دوں اے گالے چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں ماتمی نال گالے دوجے بندے نو چھٹی ہے جڑا مرزا صاحب ہلکے دا ماتمی ہے اچھا بولو آخر تک حیدری بڑی مہربانی جناب بہت شکریہ صحیح میں نیاز مند بہت شکریہ جڑی لفظاں دی خیرات میں عالیہ دی دہلیز تو پنی ہے اس خیرات تے میں آ رہے ہیں اس کیا بادشاہ فرمایا علی اکبر اے ڈھیر سارا لشکرے کر سے کیا ماتمی ہوئے 6 محرم ہوئے ایام ازا ہوئے پھر میں خطبہ علی اکبر دا پڑھاں تے سیر ہلاوے میں مان نہیں سکدا علی اکبر کر سے کیا لڑ سے کے میں پیو دیاں پیراں تے ہتھ رکھ کے پیا دین دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں تلوار بنا موت کا بازار سجا دوں چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں سنیا میں حسن کی حدت سے ہی 9 لاکھ جلا دوں ماتمی دا ہاتھ اٹھے خان جی مہربانی بھائی مہربانی حیدری بسم اللہ اے توڑے تے کرم ہے اور میرے حق کچھ دعا کر رہے ہو ہون نتیجہ ہے شبیر خیمے سوال کیتا حسین فرمایا اکبر اجازت میں دینا لڑ سے کے میں حملہ کے میں کر سے تو سرکار علی اکبر فرما رہے دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں تلوار بنا موت کا بازار سجا دوں لڑ سے کے میں او چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں میں حسن کی حدت سے ہی 9 لاکھ جلا دوں میدان میں دادا کبھی عکاس لگوں گا تلواری اٹھا لوں گا تو عباس لگوں آئے ہاتھ چوڑے حیدر مہربانی جناب علم نو سلام کرو بولو حیدری بڑی مہربانی بہت شکریہ
अली अकबर फरमा रहे हैं तुसी जियो अली अकबर दे मातमी जीवन। मैदान में दादा कभी अक्कास लगूंगा, तलवार उठा लूंगा तो, उच्चा बोलो, तलवार उठा लूंगा तो। थोड़ा जा सफ़र होर कर लो, थोड़ा जा सफ़र दाद जितनी दुआ जहन च मैं लेके खड़ा इस समझ में मैंने उस म्यार और नहज तो बुलंद दुआ कर दी। मगर एक शेर है जेड़ा मेरा पढ़न ते अपना दिल आई, इस शेर ते मैं तुहाडे तो दुआ लेनी। अली अकबर वारद करबला हो गए, एक हिस्सा मैं छोड़ दिता, हमला किया, कुछ बंदे 9 लाख चो अगे वधे, अली अकबर दे घोड़े के सामने खड़ के प्या देन, एक पासे लखां दा लश्कर तारुफ करवा, बादशाह चेहरे तो नकाब हटा के प्या देन, हम लोग हैं ततहीर की दस्तार के वारे। मातमी तो बोले ना, शाबाश शाबाश शाबाश। मैदान में आ जाए तो कर्रार के वारे। अच्छा, एक बंदे ने हजरत अली अकबर ताना मारिया, हो सके भाई साढ़े को 9 लाख है, सैयदा मैंने इतनी हिम्मत दे भाई मैं अली अकबर दे मातमी नूं तुहाडे पुत्र दी फजीलत दी एक सतर समझा लवां, इत्थे फदाइल इतना ही पढ़ना है अज, इस सतर ते दुआ लेनी है। उस आख्या हुसैन दा पुत्र साढ़े कोल कम अज कम 9 लाख है, तू हकल ले, कम अज कम 9 लाख है, तू हकल ले, किवें लड़से? अली अकबर दे चेहरे ते दादे अली दा जलाल आया। बादशाह हुसैन दा पुत्र इन्हां दी आंखें चक पा के प्या दे, हम लोग हैं ततहीर की दस्तार के वारिस, मैदान में आ जाए तो कर्रार के वारिस। हुण पता लग सी मुमकिन ही नहीं हमसे लड़े हार के वारिस, हम लोग हैं अल्लाह की तलवार के वारिस। हर दौर में तुम जुर्रत शबीर से कम थे, करबल में अगर हम हैं